السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ۔ باب لا يقبل الله صدقة من غلول ولا يقبل إلا من كسب طيب۔ اے یک بنگپے کہ صدقہ و خیرات ءِ بابت ءَ، زکات و مال ءِ خرچ کنگ ءِ بابت ءَ مارا رہشونی دنت۔ اللہ رب العزت ءِ بارگاہ ءَ ہرچی قبول نہ بی، اللہ قبول کن ہما چیزا را کہ من کسب طیب، چہ پاکیزگی، پہک و پلگار و بے عیبیں جہدی، محنتی، کوششی سببا انسان آرا دستا کاری۔ جہدی و محنتی کنت و یک رزق روزگاری شوہاز کنت، یک زراعتی کنت، یک تجارتی کنت، یک پوریاگری و مزدوری کنت۔ لا يقبل الله صدقة من غلول۔ دو چیز ءِ تہا صدقہ قبول نہ بی، یکی کہ غلول، یعنی ہما ہوریں و شریداریں مالے کسے کہ ہستیں، چہ وتی شریدارانی حق و حسابا و بغیر ہنچو روپیت و دنت، بغیر آیانی علم و اجازتا۔ و در اصل اے ہستیں مال غنیمت ءِ بابت۔ وقتی کہ اسلام ءِ کفر ءِ جنگ بنت، گڑا ہما جنگانی دور و حالت ءِ تہا ہرچ مالے و اسبابے کہ چہ کافراں مسلمانانی دستا کپیت، اے بیت مال غنیمت و اشرا شرط و حق ہست۔ ہر کپ پدیم اشرا روپت و برت نہ کن، بغیر بہر و حصہ یا کہ تقسیم بیت و برو، ہر کس پدیم چی چیزے کہ ببارت و چیر بدنت و بوارت، آرا گوشن غلول۔ و ہمے پیما اے آ پیمیں مال، بیت المال ءِ تہا ہم کیت گوں، و شریداری چیزانی تہا ہم کیت گوں کہ چندے مردم کاری ءِ تہا شریک اَنت، یک چنڈے کپے چیر دن، پدا ہمشرا رو صدقہ کن، اے جائز نہ۔ ولا يقبل إلا من كسب طيب، بغیر پاکیزہ محنت اللہ پاک ہر چیز قبول نہ کن۔ بلے انسان ءَ را اے چیز زانگ لوٹیت کہ وتی راہ ءَ شر بکنت، وتی جہد ءَ شر بکنت و یکے کہ پہ محنت، پدا پہ دئیگ، اے کلیں جفا اگر بباں اے بنیاد ءِ سرا کہ نتیجہ اش اللہ ءِ دربار ءَ نی، گڑا چہ اے انسان ءَ تباہ تریں دگہ کے ببیت؟